اپݨے بوہے تے آ کھڑیاں، اچانک حسین آ ڳئے۔ سیدہ آہدے، بھیݨ خیر ہے، قافلہ کدے تیار ہے؟ بی بی آہدی، ودے پئی ویندی آں، جتنے تائیں نہ آیس نبھدی، آپ آندا ہئی۔ ہݨ آہدی نبھدی ہے، چوتھی رات نہیں آیا، میری نہیں نبھدی، آپ ویندی آں۔ انتظار کرے گا، میں تو چھڑیندا نہیں۔ توجہ ہو ڳئی، بس پڑھ لیا، اتنا ہی پڑھنا ہے۔ قافلہ بݨ کے جو ویندے ہو، حسین آہدن، بھیݨ اجازت دے، میں تیرے نال آواں۔ بی بی آہدی ہے، منی پیا تاں لوڑ کوئی نہیں، جے نہ منیا وت تینوں رلا ویساں۔ وت حسن نوں رلا کے بوہے تے ویساں، آکھساں عباس بتول دے ایہے لڳدے ہیں، تینوں منا ݙینا ہے۔ دروازے چ پہلا قدم ودھایا۔ سیݨ کوں آندا جا ݙٹھا، دوڑ کے اندر داخل ہووݨ لڳا۔ بھرا دی کن سنڄاݨ کے آہدی ہے، عباس رک ونڄ۔ کہ گرا تے قدم رک ڳئے، نکے نکے آس جڑیا ہوئے نوکر، آہدے غلام۔ جیویں جیویں نوکر سݙیندا ڳیا، کئی ایݙی کمزوری آئی ہے، مٹی تے ٻہندی ڳئی ہے، ہک ہتھ داڑھی تلے، ٻیا سر تے رکھ کے آہدی ہے، ہݨ ݙسا میں تیری کیا لڳدی ہاں؟ سارے گھر دے پڑے۔ زمین درویدا، بی بی آہدی ہے، خالی ولی ماء دی دھی آں۔ میں مڑ مڑ نہیں آکھݨا، ہک واری ݙسا، میں تیری کیا لڳدی ہاں؟ توں میری سیݨ ہیں۔ بی بی آہدی ہے، جے میں سیݨ ہاں تاں توں کیا لڳدا ہیں؟ آہدا، میں تیݙا نوکر ہاں۔ آہدی ہے، وت میرے متھے کیوں لڳدا ہیں؟ مینوں رسولاں توں پردہ ہے، میرے متھے آہدا، اڳلا معاف تے کر، آکھیں تاں وت نہ آواں۔ اماں توں عباس چالا، میں اماں دی چادر کٹھی کرینی آں، کیا کرینی ہیں؟ آہدی آں، جنت البقیع ونڄݨے۔ ماء دی قبر تے برقع رکھ کے آکھساں، اماں برقع سنبھال، مینوں ضامن جیندیاں چھوڑی ونڄ۔